اكبر شي مخلوق بوجهك هو ده. خشمك اكتر حاجة انا اكرهها هي دي. اقف يمك اكبر شي مخلوق بوجهك هو ده. هو ده. خشمك اكتر حاجة انا اكرهها هي دي. هي دي. اقف يمك اكتر حاجة بتملخني وتجنني وتدوخني، خشمك من تهجيني طخني بالراحة عليا. اكتر حاجة بتملخني وتجنني وتدوخني، خشمك من تهجيني طخني بالراحة عليا. لا تعيرني مو هازبني قد ما يهبني مجلب بيا، يكبر هوا يما فدوى راها سجلة بالكلية. هلا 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 فدوى، هذا ابني بابا، هذا مو خشمي، هذا ابني راح للكلية. والله بابا هذا خشمك، خشمك كبر، هذا كبير كبير ما شاء الله. عندي سؤال اني لو شفتك هو ده. شلون اتعشى وعندي مشكلة واحدة بحبك هي دي. عندك كبشة. عندي سؤال اني لو شفتك هو ده. هو ده. شلون اتعشى وعندي مشكلة واحدة بحبك هي دي. هي دي. عندك كبشة لا شسورتي ولا غيرتي، مثل النسوان تحمرتي وفوقها انت اللي فيكتي على اساس انت بناية. لا شسورتي ولا غيرتي ومثل النسوان تحمرتي فوقها انت اللي فيكتي على اساس انت بناية. أني حلوة كلش حلوة لو ما شعري وخشمي شوية، باوع شكلي شوفوا قولي ماكو مثل نيودا الهية. هلا هلا ماكو نيودا الهية، ولا ولا ولا. شوف الخشم بابا شوفه.